جی حاج یوسف صاحب تو چون سمجھانے ترجمہ بھی کنے ترجمہ شنگ چی یک مولی صاحب یا ہوتی لوگی عربوں وقتے کہ منی موڈ بھی مانترہ ہو کچھ ہی پا دو کہیں تائی کہتے کہتی موڈ بھی تو ہم بگوش کم دل وش بھی گوڑا ہے گو منا لچ کا منتر کچھ نہ کہیں گوڑا شنی پیسلہ بھی بھو کی ڈننا الماری سر ڈب بھائی ہی نہیں بس تو ہر وقت پیشا جی ساری ساری ہمیں ڈبا چپی ارکا الٹا ارکا گوڑا من زانی ہوا تو مگو چھر رہے دو میرو چاہ مولی صاحب اشرابات لوگا کہتے کہ ڈبا چپی ہیں یہ گلو بال پوشو لوگا ایدھے چھپا پتا چوار چھپ چاری ڈبا چپی تو آخر یہ ظاہر ہے کہ جی ہم خواہش کم بوا ہم بھتا نا نو رندی باریا پتا تک مست جندہ چھ نیت اسی چوک را دا شماتا برو کہ پیتے حال آبے گیر رو تک پیت مست تا وقتا ہاں ابا لوگا تر رحمت آواری اسی اپری پرو بچار بارے ڈنے الماری ہم ڈبا چپی ہیں سیدھا ہی چوکا دال دا ابا ڈبا چپی ہیں مشی گوڑا ہمیشہ یا لوگا ڈبا بھی ابا بھی دو نہ بھی یا تو ابا بھی یا ڈبا بھی سمجھے تھے نا بس بیچارا بیزاری بتا گھر میں یا ابا رہیں گے یا ڈبا بس پھر پتر یا ابا رکھو تو یا ڈبا رکھو بس دو چیز نہ بھی سمجھتے نا تو سا کچھ ہے کہ منا حال بھی دے سمجھتے نا بے بے سک